سنتالله موسویف پهلوان تاجیکستانی. دوستان عزیز در مرحله چهار یک نهایی با جداگی سفید بر مقابل حریفش از برزیلیا المیدا لوان اندر میدان می شود. المیدا هم خیلی رقیب پرقوت، پهلوانی خیلی البته که با جرأت بود، چون در رقابت‌های قبلی ما مشاهده کردیم هنر شایسته این پهلوان رو، ولی سنتالله موسویف هم تا به اینجا آمدن رقیبان بسیار هم خوب را ناکام ساخت. اکنون از دقیقه های اول میخواهد باعث پهلوان رقم یک باشد المیدا از برزیلیا که او علاقه 17 رقابت سطح مسابقه های با نفوذ را هم انجام داده است. لوان المیدا که نتیجه بیشتری خوبتری او در چمپیونات پن امریکن است این سال جاری نشانی برنجی. ولی سنتالله موسویف باشد علاقه شیدای اول رو میگیرد به خاطر گریختن از حمله رقیب و باز شیدا باز پس گرفته می شود. سنتالله موسویف امروز البته خیلی شانسی خوب دارد تا به مرحله نیمه نهایی رای خود را هموار سازد. اینجا حرکت خوب داشت. تا همین دقیقه ها حالا خوب است رقابت برای پهلوانی ما، گرچند المیدا هم از دقیقه های اول فشار می آورد. برای اجرای اصول کمری اینجا حرکت میکرد سنتالله موسویف، ولی المیدا هم با او اجازه نداد. خوب توجه کنید دوستان عزیز که امروز سنتالله موسویف رقابت را از کجا شروع کرد؟ از مرحله اول با مقابل پهلوان یونانی ماریوس او را شکست داد، بعدا بین عبدالمجید را هم ناکام ساخت از مالایزیا. در مرحله سوم لولادزه را ناکام ساخت، ولی این حرکت بسیار هم خوفناک از جانب المیدا بود. سنتالله موسویف در مرحله سوم پهلوان رقم یکی جوانان را در رده‌بندی لولادزه را از صد روی خود بیرون کرد در یک رقابت بسیار هم سخت و سنگین و باز بر مقابل پهلوان دیگری قوی روبرو می شود. بسیار هم فشاری خوب داشت در این حالت سنتالله موسویف. براستی از مسابقات پیشینه که سنتالله موسویف هنرنمایی کرد، امروز با کلی رقابت دیگر، با کلی سبک و اسلوب دیگر را نشان داد. در گرند اسلم دوشنبه هم البته هنرنمایی کرده بود سنتالله موسویف، ولی در مرحله دوم شکست خورد از ابوالایخان ژوبانظر از قزاقستان، ولی به هر حال تجربه مسابقه های با نفوذ را دارد موسویف. با همان اصول پشناکی زیادتر میخواهد پرتاب کند سنتالله موسویف. خب امروز برای پهلوان ما خیلی شانسی خوب است، چون ژاپنی ها در این مرحله ها نیستن علاقه. هارو اکیتا از ژاپن یک پهلوان بود که دیگر شکست خورد و خیلی شانسی خوب است که و مرحله نیمه نهایی راه یابد موسویف. و اینجا بسیار حرکتی عالی داشت و با سر هم گمان میکنم اینجا دفاع کرد. المیدا با سر به زمین آمد، ولی این گمان میکنم اونقدر
хафнок набуд, шояд аҳамияте надошта бошад. бале, рақобат идома меёбад. токунун ҳарду ҳам навбат ба навбат фишор меоранд, ба ҳуҷум мегузаранд. як каме қадаш баландтар аст паҳлавони бразилияро. вале ин чиз бояд барои Сунатулло Мусоев чандон мушкилӣ эҷод накунад. дӯстони азиз, ёдвар мешавем ки баъд аз ин нерӯсанҷӣ боз паҳлавони дигари мо ба майдон меояд. аз назди экранҳои худ дур наравед, чаро ки инҷо зидди ҳамларо истифода кард ё на? Сунатулло Мусоев гумон мекунам зидди ҳамларо дар ҳамин ҳолат истифода кард. инҷо Алмейда мехост партоф намояд, вале Мусоев як фишор овард. ҳам аз рӯи қоида аст довар ишора мекунад, чизе нест. рақобат бояд идома кунад. сонияҳои хеле кам боқӣ монданд то анҷоми вақти асосӣ. бале, ҳамон равише ки айни ҳол Сунатулло Мусоев пеша кардааст хуб аст. яъне аз ҳад зиёд наздик шудан хатар дорад, чаро ки ҳариф пойҳои дароз дорад, дастони дароз дорад, метавонад ки инҷо ҳаллук андозад. Шидо ба кӣ? ба ҳарду. бале, ба ҳарду шидо медиҳад. довар камфаъол буданд, гӯшин нагирифтанд ва ҳамин тавр кор ба Голденско меравад. бисёр ҳам барои Сунатулло Мусоев душвор аст, чаро ки дар рақобати қаблӣ ҳам бар муқобили Лоладзе ҳамин гуна кор то Голденско рафт. қувваи зиёд сарф шуд ки ин барои марҳилаҳои баъдӣ агар роҳ ёбад Мусоев хатар дорад. яъне барқарор шуданаш каме мушкил аст. вале Сунатулло Мусоев ба мисли рақобати дигаре ки дошт ҳамоно дар Голденско пешсаф аст. пешсаф ба он маъное ки фишор меорад, ҳаракат мекунад. ва кунун ба хотири нодуруст доштан аз миён ба Алмейда шидои дуюм дода мешавад. ин хуб аст барои Сунатулло Мусоев. вале пешсафии худро бояд аз даст надиҳад паҳлавони мо. боз бо ҳамон усули пуштнокӣ ё ки худандоз ба қавли истилоҳи байналмилалӣ то мои нагиро истифода мекард. паҳлавони мо ин мавқеъро бояд нагузорад ба ҳариф. ва чӣ гуна пойзанӣ олие дошт ба самти қафо Сунатулло Мусоев, аммо мутаассифона ин ҳолат имтиёзовар нагардид. каме дигар боқӣ монда буд. чӣ гуна худро тоб дод инҷо Алмейда. бисёр хуб дифоъ кард паҳлавони Бразилия. вагарна амалкарди Сунатулло Мусоев дар сатҳи хеле олӣ буд. ва дар ҳолати асаи коме ё на? имтиёзи вазаре мехоҳад инҷо мураббии Сунатулло Мусоев. хаста гардидааст паҳлавони мо, чаро ки гуфтем дар марҳилаи сеюм ҳам ҳамин гуна кор ба Голденско рафт. нерӯи зиёд сарф кард Мусоев ва ҳамин ҳолате ки фишори охир буд аз ҷониби Мусоев тафтиш карда мешавад. агар вазаре бошад бениҳоят олӣ хоҳад буд барои паҳлавони мо. мухлисон ҳам бо як шуру шаб дастгирӣ мекунанд. на чизе нест. рақобат бояд идома кунад. на ин ҳолатро ба ҳариф гузоштан лозим нест. Сунатулло Мусоев
معلوم است که اوچیماتا یا هلوکی درونه رو خیلی خوب استفاده میکند. الميدا از برزیلیا ساریزانو نشست سنت الله موسایف و این نوبت موفق شده نتوانست. انا همین دستگیری مخلصان واقعا به پهلوانان جوان ما روحیه دیگر میبخشد. یکی از خصوصیات بسیار هم خاصی در میدان خود هنرنمایی کردن انا همین است. در مورد راه تعیین نموده سنت الله موسایف گفتیم پهلوان برزیلی باشد. عقوبت‌ها را از دور دوم شروع کرد. سری زانو نشستن موسایف و نوبت هم برای اصول نوارد شیدای سیم شاید و المیدا باشد. بله دوستان عزیز مبارک باشد. قدمی دیگر برای سنت الله موسایف راه یافتن به مرحله نیمه نهایی وزن 81 کیلوگرم. واقعا ارزنده هنرنمایی کرد سنت الله موسایف و فشارهای پیوسته او سبب شد که به مرحله نیمه نهایی راه یابد. این هم احترام به رقیب، احترام به مخلصان، احترام به این میدان بود که با همدیگر دست فشاری کردند سنت الله موسایف و لوان المیدا. همینطور دوستان عزیز لوان المیدا میتواند که رقابت‌ها را در دور تسلط بخش ادامه دهد. سنت الله موسایف باشد به مرحله نیمه نهایی می رود. خوب اکنون باز یک رقابت بسیار هم دیدنی مهم دیگر ما را انتظار است. یک پهلوان گرجی الکی قبلا هم اشاره کردیم که از دست سنت الله موسایف شکست خورد.